ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيەمىزنى باشلايمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيە قول تۇتۇشۇپ، جەنۇبىي دېڭىزغا يۈرۈش قىلدى. 5 يىل ئىچىدە ۋەزىيەت ئۆزگىرىدۇ ماۋزۇلۇق ماقالە 4-ئاينىڭ 9-كۈنى دۇنيا گېزىتىدە ئېلان قىلىندى. بىز بۇ ماقالىنى ئىككى پارچىگە بۆلۈپ تۇرۇپ سۆزلەيمىز. ماقالە مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭى تەيىنلەنگەن دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاشتون كارتېر ئەپەندى ياپونىيەدە زىيارەتتە بولۇۋاتىدۇ. ئۇ بايانات ئېلان قىلىپ، ئاسىيادا تېررىتورىيە تالاش-تارتىشنى ھەربىيلەشتۈرۈش، جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا تىندۇرۇپ، ئارال ياساش ھەرىكىتىنى ھەربىيلەشتۈرگەنلىكى قاتارلىق ھەرىكەتلەرگە دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ بايانات جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭنىڭ قارشىلىقىغا ئۇچرىدى. ئۇ مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونى ۋە ئالاقىدار دۆلەتلەرنىڭ مەسىلىلەرنى تىنچ يول بىلەن بىر تەرەپ قىلىش تىرىشچانلىقىنى ھۆرمەت قىلىشى كېرەك. لېكىن بۇنداق سۆز ئىبارىلەر بىلەن ئېلىشىش بىر پاكىتنى دەيدۇ دۇنيا گېزىتىنىڭ باش ماقالىسىدا. يەنى 5 يىل ئىچىدە ئاسىيا ئىستراتېگىيىسى بىخەتەرلىك ۋەزىيىتىنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭى ئاسىيا سىياسىتىنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا ۋە ياپونىيە كوللېكتىپ قوغدىنىش ھوقۇقىنىڭ كېڭەيتىلىشىگە ئەگىشىپ ئۆزگىرىدىغانلىقىدىن ئىبارەت بىر پاكىتنى ئۆزگەرتىۋېتەلمەيدۇ. شەرقىي ئاسىيا ۋەزىيىتى تېزلىك بىلەن ئۆزگىرىۋاتىدۇ. ياپونىيە ۋە جۇڭگو ھەربىي پاراخوت ئاۋىئاماتكا ياساشقا كىرىشتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دېڭىز ۋە ھاۋا ئارمىيىسىنىڭ 60% كۈچى ئاسىياغا كىرىپ كەلدى. جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى ۋە ئاسىيا ئەسلىھەلەر قۇرۇلۇش بانكىسى تەشەببۇسى ئىلگىرىلەشكە ئېرىشتى. جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا دېڭىز تىندۇرۇپ ئارال ياساش ھەرىكىتىمۇ تېز تەرەققىياتلارغا ئېرىشتى. غەربىي تىنچ ئوكياندا تالاش-تارتىش، بولۇپمۇ جەنۇبىي دېڭىز يۈزىدىكى تالاش-تارتىش نۆۋەتتىكىدىن تېخىمۇ خەتەرلىك كىرىزىسكە تەرەققىي قىلىدۇ. ئۇنىڭ ئۈستىگە ھەرقايسى تەرەپلەر بۇ رايونلارغا كۆپلەپ كۈچ تاشلىغانلىقتىن، بىر-بىرىگە ھەرگىز يول قويمايدۇ. توقۇنۇش پارتلىغان ھامان يىغىشتۇرۇۋالغىلى بولمايدۇ. يۇقىرىقى ھۆكۈم ھەرگىزمۇ ۋەھىمىلىك سۆزلەر بىلەن چۆچۈتكەنلىكىمىز ئەمەس، دەپ داۋاملاشتۇردى. ماقالە يەنە مۇنداق كۆرسىتىلدى: دېگەنلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ ئاساسى بار. پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى يەنە 2 يىل ۋەزىپە ئۆتەيدۇ. ئۇنىڭ ئاسىيادا تەڭپۇڭلاشتۇرۇش سىياسىتىگە 2 يىل ئۆتكەندە يېڭى پىرېزىدېنت ۋە يېڭى سىياسەت بىلەن تارىخقا كىرىپ كېلىدۇ. ئامېرىكىنىڭ يېڭى ئاسىيا سىياسىتى يېڭى پىرېزىدېنت ئاقسارايغا كىرىپ يەنىلا داۋاملاشتۇرۇلىدۇ. خۇددى پىرېزىدېنت ئوباما 2009-يىلى ۋەزىپىگە ئولتۇرۇپ، ئۇنىڭ ئاسىيا تىنچ ئوكيان سىياسىتى پىشىپ يېتىلىپ ئوتتۇرىغا چىققاندەك. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ئەپەندى كەلگۈسى بىر نەچچە ئاي ئىچىدە ياپونىيە پارلامېنتىغا لايىھە يوللاپ، ھۆكۈمەت كابىنېتى 2014-يىلى ماقۇللىغان قاراردا تەستىقلايدۇ. دىققەت، ۋەتەندىشىم! بۇ قانۇن لايىھە ماقۇللانغان ھامان ياپونىيە كوللېكتىپ قوغدىنىش ھوقۇقىنى ئىشلىتىشكە يول قويىدۇ. نۆۋەتتە ياپونىيەدە ئەركىن دېموكراتلار رەھبەرلىكىدىكى بىرلەشمە ھاكىمىيەت پارلامېنتتا مۇتلەق ئۈستۈنلۈكنى ئىگىلەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى 7-ئېسكادروننىڭ قوماندانى گېنېرال روبېرت توماس ئەپەندى 3-ئاينىڭ 31-كۈنى مۇنداق كۆرسەتتى: ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې كوللېكتىپ قوغدىنىش ھوقۇقىنى قويۇۋەتتى. ياپونىيە قوغدىنىش قىسىملىرىنىڭ تاجاۋۇزچىلىققا ئۇچرىغان ئىتتىپاقداش دۆلەتلەر ۋە دوست دۆلەتلەر ئارمىيەلىرىگە ياردەم بېرىشىگە ھوقۇق بېرىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى بىلەن ياپونىيە قوغدىنىش قىسىملىرىنىڭ تېخىمۇ زىچ ھەمكارلىشىشىغا يول تۈزلەپ بەردى. نۆۋەتتە گېنېرال روبېرت توماس ياپونىيە قوغدىنىش قىسىملىرى ھەربىي ئايروپىلانلىرىنىڭ جەنۇبىي دېڭىزنى رازۋېدكا قىلىشىنى ئاشكارا قوللىدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ياپونىيە ئارمىيەسىنى تەرتىپ بىلەن بوشىتىش تاكتىكىسى ھەرگىز ئۆزگەرمەيدۇ. گەرچە ئامېرىكا قوشما شتاتلىرى يېقىنقى 2 يىلدىن بېرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى سۈزى رايس خانىمنىڭ تەسىرى ئاستىدا، ياپونىيەنىڭ ئارمىيەدىن ھال سورىغۇچى ئاياللار مەسىلىسى، نەنجىڭ قىرغىنچىلىقى تارىخىي دەرسلىك ماتېرىياللارنى ئۆزگەرتىش مەسىلىسى بويىچە ياپونىيەنى يېنىك تەنقىدلىگەن بولسىمۇ، لېكىن ياپونىيەنىڭ قوغدىنىش ھوقۇقىنى كېڭەيتىش، ھەربىي تەييارلىقلارنى كېڭەيتىش، ئامېرىكا بىلەن ياپونىيەنىڭ قولنى قولغا تۇتۇشۇپ، جەنۇبىي دېڭىزغا يۈرۈش قىلىشى، ياپونىيە ئامېرىكا بىخەتەرلىك شەرتنامىسىنى ئۆزگەرتىش قاتارلىق مەسىلىلەر بويىچە ياپونىيەنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا قوشما شتاتلىرى ياپونىيەنىڭ كوللېكتىپ قوغدىنىش ھوقۇقىنى كېڭەيتىش ئامېرىكا ياپونىيە قوغدىنىش ئىتتىپاقى ئۈچۈن ئىنتايىن مۇھىم. چۈنكى ياپونىيە قوغدىنىش ھوقۇقىنىڭ كېڭەيتىلىشى قانۇنلاشقان ھامان ئامېرىكا ياپونىيە ئارمىيەلىرىنىڭ تەربىيەلىنىش، مەشىق قىلىش، بىرلەشمە ۋەزىپە ئىجرا قىلىش ياپونىيە تالاش-تارتىش قىلغان جەنۇبىي دېڭىزغىچە، ھەتتا ھىندى ئوكيانغىچە كېڭىيىدۇ.